بلوچ راجدپتر ءَ روی روشتی بلوچستان ءِ آزادی ءِ سروک نمیران بانک گل بی بی بلوچ۔ بانک گل بی بی 100 سال پیش اولی جنگ جہانی ءِ بزاں اولی عالمی جنگ ءِ زمانگ ءَ انگریزانی بگیر ءَ بزاں کہ بدی ءَ پہ بلوچستان ءِ آزادی ءَ یک شیرزالیں سالاری ات۔ آ روبرکتیں بلوچستان ءِ نندوک ات، سرحدی ہم گوشاں کہ انوں ایرانی بلوچستان ہم گوشگ بیت۔ آ دور ءُ زمانگ ءَ واش اشانی بنجل بوتگ کہ یار محمد زئیگانی بنندجاہ بوتگ ءُ ادا دگہ ٹک ہم جاہ مانند انت، بلے گل بی بی گوں دو ٹک ءَ سیادی کنت کہ آئی ءَ انگریزانی بگیر ءَ آزادی ءِ جنگ بنگیج کت۔ بلے بانک گل بی بی ءِ باندات ءَ دو ٹک سک نامدار انت کہ آیاں زورگیریں انگریز ءِ ہلاپ ءَ جنگ پہ مردی ءَ داشت، یار محمد زئی ءُ گمشاد زئی۔ اے 1916 عیسوی دور ءِ گپ انت، وہدے بلوچانی یار محمد زئی ٹک ءِ مردماں انگریزانی چیزو کاروانانی سرا اروشانی یک شلیاں گوں بیڑش دیما بزان کت۔ اے ٹک وتی دشمن ءِ سرا بیڑ برگ ءَ سک تامرد اتاں۔ اے ٹک ءِ سردار جیئند ہان ءِ دور ءُ زمانگ ءَ گیشتر مشہور بوتاں۔ سردار جیئند ہان ءَ انگریزانی کش ءُ پروش دئیگ ءِ سوگند وارتگ اتاں۔ آ پہ دشمنانی بگیر ءَ جنگ ءَ دائم ءَ کنگرو ءُ ساچو ات۔ جیئند ہان ءَ مزن سسا ءُ کنگرو ءُ مزن ہوش ءُ دانائی ات ءُ آئی ءَ مدام جنگی فیصلو گوں شعور ءُ مشورت کتگ اتاں۔ آ یک مزن شرپ ءُ راجدوستے ات۔ اے جنگ ءِ تہا آ دگہ مزار بامرد علی لہن ءُ شاہ سوار ہم جیئند ءِ لشکر ءَ ہوار اتاں۔ مارا یات کنگ لوٹیت کہ اولی جنگ جہانی ءُ مواجی ءَ 1916 عیسوی ءَ برطانیہ ءِ آرمی جنرل ڈائر 19 اکتوبر 1864 ءَ چہ 23 جولائی 1927 ءَ نامی سنگدل ءُ چالاکیں اپسرے ات کہ اے ہند ءِ دمگاں دیم دئیگ بوتگ ات تاکہ آ بلوچانی یک شلیں اروشانی دیما بداریت ءُ بلوچاں ہلاس ءُ بیگواہ بکنت۔ آئی ءَ ادا داں 8 ماہ وتی دروگ ءُ پندل ءُ بدکولی ءُ دوتل ءُ زوراکی ءُ لب ءِ بازار گرم کتگ اتنت۔ آئی ءِ دیم پہ دیم ءَ کہول ءُ مرہار ءِ پابند، راست ءُ تچکین ءُ آجوئی دوست داروکیں مزاریں بلوچ اتاں کہ وتی الباریں لوگانی تہا شرپ مندیں زند گوازینگ ءَ اتاں۔ بے جست ءُ پرس ءَ آیانی ملک ءِ سرا انگریزاں اروش کتگ ات کہ پدریں کہ بلوچاں قبضہ گیرانی بگیر ءَ جنگ بنا کت۔ نی ہمدا یک بلوچ شیرزالیں جنین آدمے سالار ءِ دیما کئیت، آ نہ تہنا آسگوار ءَ چست کنت پہ جنگ ءَ، بلکہ جنگی سر ءُ سوجانی ہرابی ءَ گندیت، گڑا وتی سردار ءَ ہکل ہم داں۔ آ بلوچ شیرزال ءِ پاکیں نام بانک گل بی بی ات۔ برطانیہ ءِ آرمی جنرل ڈائر وتی کتاب ریڈرز آف the سرحد ءَ آ بانک ءِ سرمچاری زانگ ءُ دروشم ءُ قد ءُ بالاد ءِ بابت ءَ چش گوشیت۔ من بے کساس ءَ جک ءُ بامانگ بوتاں، بزاں کہ من حیران بوتاں کہ وہدے من بانک گل بی بی دیست۔ من دیست کہ گل بی بی یک شررنگے ءُ کسانیں جنینے، رژنائیں گوناپ ءُ یونانی قد ءُ بالاد ءُ مزنیں آہوگی چم، بزاں کہ ڈالکیں چم۔ آیانی تہا یک بیمناکی مان ات۔ اگاں کہ آئی ءِ قد باز برز نہ ات، بلے شبانک سکیں شررنگے ات۔ بانک ءِ کد ءُ پوشاک اسپیت اتاں ءُ دست ءُ دوچی دوچ اتاں ءُ سر ءُ گوشان بزاں سریگی سرا ات ءُ آئی ءَ وتی دیم ظاہر کتگ ات۔ اے گپ پدر انت کہ ما نزانیں بانک گل بی بی کئی چک بیتگ ءُ آئی ءِ چنت چک بیتگاں ءُ تہا چنت ءُ زندگ بیتگ ءُ کجام سن ءُ سالاں بیران بوتگ۔ چش تہنا بانک گل بی بی نہ انت، بلکہ مارا وتی بلوچ راجدپتر ءِ بازیں بامرد ءُ باجانانی مرگ ءُ زند ءِ بابت ءَ ءُ آیانی وہدی بئیگ ءُ مرگ ءِ سن ءُ سالانی بابت ءَ ہچ سرپدی نیست ءُ ہمے پیم جیئند ءُ ہلیل ہان ءُ شاہ سوار ءِ زندمان ءِ بابت ءَ ہم ہچ دست نہ کپتگ۔ اے درستیں ہبر ہال مارا چہ انگریزاں رستگ انت۔ البت ما انچو زانیں کہ شاہ سوار مشہوریں بہادر جنگول سردار جیئند ہان ءِ نزیکیں سیادے بیتگ۔ آ واش ءِ واہند ءُ سردار ءُ گورنر بیتگ۔ آ گل بی بی ءِ واکدار بوت۔ گڑا دود ءُ ربیدگانی پدا بانک گل بی بی ءِ وارث محمد حسن ءَ گوں ماں شاہ سوار ءَ بازیں گند ءُ نیادے کت۔ محمد حسن ءَ بانک گل بی بی ءِ حق ءُ مہر ءُ نیاد ءَ واش ءِ جند ایر کت۔ شاہ سوار ءِ سرا ہم بانک گل بی بی ءِ رنگ ءُ دروشم ءِ واہگ نشتگ ات۔ آ پہ بانک گل بی بی ءَ گنوک ءُ شیدا ات۔ ہمے سوب بوت کہ شاہ سوار ءَ واش بانک گل بی بی ءِ نام ءَ نبشتہ قبض کت ءُ دات، بزاں کہ لکھت دات۔ آئی ءَ رند واش محمد حسن ءَ دہگ بوت۔ اگاں ما بچاریں اے جنگ ءِ تہا یک نیمگے بانک گل بی بی ءِ راجی دشمنی ڈڈی ءُ تمردی ات، گڑا دومی نیمگا بدمستیں ڈاہر گوں روباہی رپک ءُ ہنر ءُ مکاری ءُ تمردیاں گوں سردا اتکگ ات۔ جنرل ڈائر 1885 ءَ بگر داں 1920 ءَ برٹش آرمی ءِ تہا است ءُ موجود ات۔ آئی ءَ سیستان بلوچستان ءِ فوج ءُ 25 پنجاب ءِ فوج ءِ کماندار ات۔ اولی جنگ جہانی ءَ 1914-18 عیسوی ءَ آئی ءَ سیستان ءِ کمانداری زرت ءُ منی ماتیں وطن بلوچستان ءِ دوبرکتی ءِ سرا اروشی کت۔ آ 1915 عیسوی ءَ دیمروی دئیگ بوت، چہ کرنلی ءَ چہ جنرل بوت ءُ 1916 ءَ پہ ادارگی ءِ واستہ بریگیڈیئر جنرل کتش۔ یات بہ بیت کہ اے ہما برٹش آرمی ءِ جنرل ڈائر انت کہ بلوچستان ءَ رند ہندوستان ءَ شت ءُ اودا 3 سال ءَ رند 1919 عیسوی ءَ جلپان نوال ءِ باگ ءَ سکھانی ہلباریں کشت ءُ کوش بنگیجی کت۔ بلوچستان ءِ سرزمین ءَ جنرل ڈائر ءَ گوں ما پہ دیم پہ دیمی ءَ جنگ ءَ دو دتان پروشیں قوم ءُ قبیلہ اتاں۔ یار محمد زئی کہ آئی ءِ سروک سردار جیئند ہان ات ءُ دومی گمشاد زئی کہ آئی ءِ سردار ءُ سروک واجہ ہلیل ہان ات۔ اے جنگ ءَ جنرل ڈائر ءَ مزنیں مزنیں جاسوس ءُ سہور رستگ اتنت، بزاں کہ زانتکار۔ من آیانی نام ءَ نہ لوٹاں کہ ادا بگرانش۔ ہلیل ہان ءُ جیئند ہان دو دلیریں بیل ءُ ہمبل بوتگ انت۔ گوں اے واجہانی سرکماشی ءَ بلوچاں پہ جوانی ءَ وتی ڈیھ ءِ دیمپانی کتگ۔ انچیں جنگ ماں پہ ایشی ءَ جیئند ہان ءِ لاڈکیں چک جنگ بوت ءُ ہلیل ہان وت شہید بوت۔ دگہ گپے ہم من وتی چینل بلوچی در ءِ چاروکاں گوشگ لوٹاں کہ ماں روکپتی بلوچستان ءَ نالک ءِ جنگ یک مزنیں بستارے جنگے بوتگ، بلے من پریشان ءُ حیران آں کہ مروچی مارا بلوچاں نالک جنگ ءِ بارہ ءَ ہچ سرپدی نیست۔ نہ ماں رماں ءُ نہ ماں لچہاں۔ ماں اے جنگ ءَ انگریزاں سک پروش وارتگ، بلے راجدپتر سکیں زالمیں چیزے۔ آودا کہ زورگیر کٹاں، آ جنگ سک نامدار بیت، بلے آودا کہ پروش وارت، آ جنگ ءِ نام ءُ توار گار بیت۔ بزان ات کہ نالک واش ءِ نزیک ءَ یک تنکیں درے، بزاں کہ کوہ ءِ نامے۔ اے نالک ہما تنکیں در ءِ نام انت کہ ادا انگریز ءُ بلوچانی یک بلاہیں ترندیں جنگے بوتگ۔ ادا انگریزاں پروش وارتگ ءُ بلوچ ءِ مزاریں سرمچاراں بلوچ ءِ نام برز کتگ۔ سردار جیئند ہان ءَ رند آئی ءِ برازتک ءَ جنگ دیمتر ءَ بران کت۔ چاگی ءِ راجدپتر ءَ باز دراجکشیں ءُ ترندیں دشمنانی دشمنی ءِ جنگ بوتگ انت۔ اے جنگ ءِ تہا مستریں نام کہ روچ مرچی زانگ بوت انت، آ نام بانک گل بی بی ئیگ انت۔ آ مزن جنگول ءُ مزن ہوش ءُ سسائیں ءُ دانائیں کمانداریں شیرزالے ات۔ بانک گل بی بی ءَ کہ انگریز ءِ بدہلاپی ءَ جنگی بنا کتگ ات، آئی ءَ انگریز ءِ بدہلاپی ءِ جنگ وتی سروکی ءُ ہشاری ءُ چالاکی ءُ زانتکاری ءَ گوں انگریز ءَ پروش دات کہ انگریز ءَ وتی پروش نہ تہنا منت، بلکہ آئی ءَ بانک گل بی بی ءَ سلوٹ دات ءُ سلام کت۔ آ جرات مند، بہادر ءُ پوج ءِ تپاکی کنگ ءِ تہا سوبین ات۔ شاہ سوار ءَ گل بی بی تہنا دوست ات، بلکہ آئی ءِ جنگی سر ءُ سوج ءُ ہشاری ءُ راج ءِ تپاک کنگ ءِ سوب ءَ آئی ءَ مزن عزت ءُ شرپی داتگ ات۔ اگاں ما برٹش آرمی جنرل ڈائر ءِ کتاب ءَ شر بہ وانیں ءُ مارا جوانی ءَ شاہ سوار ءُ گل بی بی ءِ مہر ءِ داستان دست کپیت کہ آئی ءَ وتی لوگ بانک چنچو عزت کتگ ات ءُ گل بی بی ءَ پابندی ءِ سرا ہرچ سرا سوجی ءُ دیوان ءَ بہر زرتگ ات ءُ جنگی چیدگ ءُ کشک رستگ اتنت ءُ جنگانی سالاری ءُ کمانداری وت کتگ اتنت۔ آئی ءَ نہ تہنا شاہ سوار، بلکیں سردار جیئند ہان ءِ ہر سر ءُ سوجی ءُ میار دست ءَ اتنت ءُ گوں آئی ءَ نشتگ ات۔ جنگی سر ءُ سوجی داتگ اتنت۔ تچکیں گپ اش انت کہ بانک گل بی بی ءَ شاہ سوار ءُ سردار جیئند ہان ءِ جنگی کار ءُ سر ءُ سوجانی سرا پہ ترندی ءَ ہرابی گپتگ اتنت ءُ بانک گل بی بی ءَ مدام گوشتگ اتنت کہ شما سکیں سادہ ءُ پاک دل ات کہ شمارا انگریز رپیناں۔ جنرل ڈائر وتی کتاب ءَ نبشتہ کنت کہ ہیدو ءَ منا گوں گوشتگ ات۔ ہیدو بزاں کہ ہما وہد ءَ بلوچ راج ءِ گدار اور جنرل ڈائر ءِ مکبر گوشتگ ات کہ چے پیما گل بی بی ءَ اے دوئیں سردارانی سرا زار گپتگ ءُ چے وڑا دوئیں نادانی گوشتگ اتاں و کلاگی گپتگ انت۔ گوشتگیتی کہ جنرل ڈائر چیزے نپراں گوں اتکگ و ٹگی و مکر مئے مردمانی سلاہ دور دہینتگ انت۔ بانک گل بی بی ءَ داں ادا بس نہ کتگ ات، بلکہ سردار جیئند ءَ دیمترا گوشتگیتی کہ اگر تئی سینگ ءَ مشکیں دلے ہم بیتیں، تو پہ واش ءِ آجوئی دومی و سیمی روچ ءَ انگریز ءِ سرا اروش کتگ ات و واش پدا گپتگ ات، پرچیا کہ جنرل ڈائر فوج نیم روچ ءَ داں واش ءَ نہ رستگ ات۔ بانک گل بی بی ءَ نہ تہنا جنگ ءِ تہا، بلکہ آ ہوش و سسا ءِ بانکیں کماندار حیران کنوکیں انچیں کارے وتی کت کہ درستیں مردمی حیرانی کتاں۔ آئی ءَ دو اسپیتیں پس یا گران جنرل ڈائر ءِ واستہ پہ سلاہ کنگ ءَ راہ داتاں۔ آ ہم وتی رازی بیگ ءِ اشارہ درشان کتگ ات۔ جنرل ڈائر ءَ وتی مردماں گوں سلاہ و مشورہ کت۔ سلاہ و مشورہ دئیوکیں مردماں ہمے پسو دات، پہ امن و ایمنی ءِ ہاترا قبول بکنیت و پہ بزیریت، پہ ہیرواہی پہ دیم ءَ برگ ءِ ہاترا۔ ہمے پیمیں سوج و سلاہ جنرل ڈائر ءِ سوج دئیوکاں جنرل ڈائر ءَ سوج دات، گوشتش، برو گوں بانک گل بی بی ءَ گند و نندے بکن کہ آ شرپ دئیوکاں باز شرپ داں۔ گڑا انگریزاں گوں گل بی بی ءَ دوچار کپگ ءِ جار پرینت۔ ہمے پیما جنرل ڈائر گوں وتی جاسوس و سلاہکار و وتی زیر دستیں کمانڈر میجر لیڈون ءَ زیریت و اے دگہ روچ ءِ سہب ءَ وتی موٹر ءَ جمباس باں و رہوت۔ جنرل ڈائر وتی کتاب ءَ اے نیاد ءِ بابت ءَ اے وڑ گوشیت، مئے دیم ءَ نیم راہ ءَ شاہ سوار وت مئے رند ءَ اتکگ و مارا گوں وتی ہمراہی ءَ برتی و یک کرزی و کمبہاں گوں جوڑینتگی توپ ءِ تہا برتی کہ بانک گل بی بی پیسرا پہ مڑاہ و شانی ءِ سرا تاتے سرا نشتگ ات۔ بانک گل بی بی ءَ کہ مارا کہ دیستی پہ مڑاہی ءَ پاد اتک و اوشتات و پہ شرپ دئیگ ءَ سری جال کت و پدا چستی کت و سلامی دات۔ آئی ءَ یک گشانے مان پوشتگ ات و دیمی ڈنا ات۔ شاہ سوار ءَ مئے دوئینانی پجار چہ یک دگری ءَ کنائینت۔ شاہ سوار ءَ دگہ درستانی ہم یک پہ یک ءَ پجار کنائینت و پجار ءَ رند پہ بانک ءِ گوشگ ءَ پدا ما درست توپ ءِ لوگ ءِ گردی ءَ زمین ءِ سرا نشتیں۔ نندگ ءَ رند آئی ءَ وتی براہداریں و مڑاہداریں توار و فارسی زبان ءَ گوں گشتانکے ءَ بنگیج کت کہ من و لینڈون سرپد بوتگ اتیں۔ آئی ءِ گشتانک کہ آ سر بوت، من سرحدداریں رجانکداری ءِ کمک ءَ چہ وتی نیمگ ءَ چہ ہمے جہد کت آئی ءِ گچینی و شریں پسو بدیاں۔ وہدے مئے گند و نندی مراگش آسر بوت، گڑا بانک ءِ نیمگ ءَ چہ یک ڈولداریں و رنگیں گالی یے بزاں کہ قالین ءَ منا ٹیکی ءَ داتگش۔ بلوچی زبان ءِ تاریخ دان و نبشتہ کار واجہ شاہ محمد مری گوشیت کہ جنرل ڈائر ءَ وت گوشتگ ات کہ من بانک گل بی بی ءِ گونا نند و نیاد کنگ لوٹاں۔ وہدے جنرل ڈائر ءَ بانک گل بی بی ءِ گونا نند و نیاد کت و وتی فوجی کلاہ سرا چہ کشیت و سلام دنت۔ جنرل ڈائر وتی کتاب رائیڈرز آف سرحد ءَ لکھیت و گوشیت، من ہمے واستا وتی کلاہ سرا چہ کشتگ کہ من بانک گل بی بی ءِ وڑیں شررنگ نہ دیستگ، دومی بانک گل بی بی ءِ وڑیں جنگ کنوکیں بہادر ہم نہ دیستگ۔ مارا اے داستان انگریز ءِ فوج ءِ جنرل ڈائر ءِ کتاب رائیڈرز آف the سرحد ءَ چہ دست کپتگ انت۔ جنرل ڈائر ءِ کتاب 1921 عیسوی ءَ لندن ءَ چہ چاپ کنگ بیتگ۔ جنرل ڈائر یک جاہ ءَ وتی کتاب ءَ نبشتہ کنت، گوشیت کہ اگاں منی مکبر عیدو ءَ مکبری مہ کتیں، گڑا بلوچ ءَ مارا نیست و نابود کتگ ات۔ مروچی من اے کتاب ہم نبشتہ نہ کتگ ات۔ جنرل ڈائر ءِ کتاب ءِ رجانک بزاں کہ ترجمہ بلوچی زبان ءِ شاعر و ادیب و نبشتہ کار گل خان نصیر ءَ کتگ۔ واجہ ءَ کتاب ءِ نام بلوچستان کے سرحد چھاپہ مار ایر کتگ۔ ہمے وڑا بلوچی زبان ءِ نبشتہ کار و ادیب و قلم نگار شاہ محمد مری ءِ کتاب اسحاق کے قافلے ءَ ہم ذکر است انت۔ 2017 ءَ سنگت اکیڈمی آف سائنس کوئٹہ صفحہ 20 ءَ ہم ذکر است انت۔